واخ، بسم الله الرحمن الرحيم. المقابلة مش تواليم، مقابله للمستوى، الجمهور حضار مليح. ايوا شين الجمهور بدا كاين مليح، mais سوجداني حرام نعاود سيمانايا سوجداني في المقابلة يا المقابلة مصيرية نشين نتيرا باش ون كي خصنا نغطس هنا pour que بوقت الازمة شي خصنا غنابح باش نيري مليح. داخل همبول هاد القهاوي يعني هاد اخوان شي خصو تسليم غمانيه. ايوا الحمد لله من ناحية الجمهور، الصحافة، الناس يفهم دي تشما وسين حضا نظرين تشما مش تبا. الحمد لله حرمني راه المليح، نستحق اربح ما تيسبوش حيزاتني يعني غشان وينات. الحمد لله، شكرا.